وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين لله فإن انتهوا فلا عدوان إلا على الظالمين داما تقدم مخي قاتلوا في سبيل الله واني ناكسر بني أدر قاتلوا يوم صد ذكر في سبيل الله دا قتال يوم صد في سبيل الله إعلاء كلمة الله دا يوم صد شر دا تبل مصد ذكر كي حتى لا تكون فتنة دا فقول دا فتنة دا قتال دو مطلب دا ذكر كي قتال کی خدای اعلان کلمۃ اللہ راشیم او کلائے کلمۃ اللہ بظاہر کی نہیں دا ہوئی سے تو کافران زور کو مٹاؤ شکر دفل فتنے راشیم قاتلوہم دیکھیں یو قول دے مشرکین مکہ پورے شاہ خاص کرے ذکر مسئلہ حرام ذکر شیو خود مشرکین مکہ و مسئلہ وکر آیا حکم بس عام نے قتال کو ہے بس مشرکان و سران حتی لا تکون فتنۃ تذی بولے چھ پاتے نشی فتنان شرک والو تکلیفنا ورکول مسلمانان ہوتا مانس و مشرکین مکہ عرب سر قتال کا ہے تدے بولے جدی ختم ددی شرک ختم شی ددی نہ بجزی نال ہے قتال بکا ہے مل اسلام ہے مسے دا قول دا دل نباس قطا داو پریمانا چھ مشرکین عرب دل تک مراد دی دائی سر قتال جاری دے جاری اگی سر بجزی وان صلح نہیں شکے رہے چھ ٹکس بار کر رہے اب سورہ توبہ کی راضی دا حل کتاب سر کی مجوس سرے کی اصح دار سے قاتلون ضمیر ٹولو کافران تراجے باہر مکان کے باہر مل کے بارہ زمانہ کی آنکھ بعد نے بیٹھک سبس لکھی اغب داغ نس مطابق کم سورہ توبہ کی ورائش دا قول قرطبی ذکر کرے ویلی شدا اظہر قول دے شعایت پر عموم آنے پری رہے ابو مسلم ہوئے بھی قاتلو ما تفرے فین قاتلو کم فختلو ہم باندھے دین اس دے بانے فختلو ہم دا پدے بانا تفرے آوئی مراد فتنے ننے قتال پہ حرم کے تا سو سا قتال دے بارک ہے پہ حرم کی قتال بن فی لیکن قتال فی الحرم مخیم ہوئے دامی اور فتنہ لگا معنی کرا غلق حتا دے کی دغائے دپار دے بنا کو یو قول بل قول دا دے چھ حتا دے تعلیل دپار دا دو قول دے ابن عاشور لکلی التحریر والتنویر کی تفسیر دے انتفاع فتنے شرے پیو تو دو قانون سر راضی یا رے ٹول مشرکان شریف اسلام کی داخل شی یا قتل شی ٹول لیکن کرے جی حاصلی بغلوے مسلمانان و صرف مشرکان وان نے اب کمزوری شی مشرکان پا مقابل دا قوت دا مسلمانانو کے بتاؤں یا غیر دا پار دا قتال کا مانا داوتا دا شدت تحتا دا غیر دا پارم صحیح رہے قتال کرے دی سنا طرح کے پورے یا قتال کرے ددی سنا تردی ددی دپارا بڑا استعمال تشترے ہاں منگ ارے سدا استعمال ہو رکھو چہتا پتی دے کی علت دپار علت القتال دابر سورت انفال کی راشی انت کی میں حتا گیا دپار دفائی ہر دے جدا جدا مانا حتا لا تکون فتنہ دن مگر فتنے قرآن کریم کی شپ تک رد دا فتنہ
دھیان کرے نہ فتح بلغت کی سرگر پور کے چول پھر پارا شی رخیری نہ باکشی دارنگی داوی لکی پا عرف کی فتنہ سو امتحان و محنت تا پایا سے سڑی صفائی معلوم شکر سیوتیت خان گریری دا پا قرآن کریم کے پا پینزل اسمانو سر را گرے پھر شی معانی بھی دائی او معانی بھی ارزی کرکڑی وہ یواز یاغتا گا پینزل اسمانو صاحب لباب دے کہ لباب دمشقی اگر دل تو وہ معنی نور ذکر کری وہ تفسیر دا فتنتن کی امک دیش ابو حیان کو امک فتنتن کی وہ معنی ذکر کرے گا بار بار پنجلوں کی داخل دی بات خارج دار ابن حجر عسقلانی دا بخاری شرح کی باب الصلاۃ کفارت یو سنہاتیا کی آئے گی فتنۃ لسمانی لکھلی اپائے کے بعد مانے ہوں دلائے پنزل سن بار دی راٹور راجا مکین د فتنۃ مانے دشن ہم بھی آزادی کی فدی آیت کی دفت نتن دا مفسرین ندری معنی نقل دی اول معنی سو شرک و کفر مفسرین دا معنی لکلیا تالا دکون فدت نتن چی شرک و کفر پاتے نشیم دویم از یو تکلیفون اور کول مومنانو تا از یو تکلیف چالا اور کین دے سوی بختو کیوی زور کول پا مومنانو ددے پارش دے مرتد شیم تکلیفونه ولی ور کوي لازم دا سه زور کول زور کوي په مومن باندې د بارز مرتد شي دریم فتنتون د تمانه بعد وکړي قتال کول په حرم کې مونږ وایو هر معنی چې مفصل لیکلي کړه معنی صحیح حکومتي چې ترجیح باندې معنی له سړی ور کوي په تدبر سره ما پر ترجمہ عام کی دا غرکڑے چاسرے زور کول دی پا مومن مانے سوک پی زور کی کافر کافر زور کی پا مومن دید پارش رے مرتد شی دید زور دا پارا قتالو کے چی زور ختم شید آئی قتالو کے دا کافران سنا دید پارا چی زور نہیں دا کافرانو پا مومنانو وائی نڑی در نچر دخا دا بل حکمت دا قتال لحسن کی کشمیر کی آبل ملک راسی کافران غالبی پو مسلمانانو پا زور بانے کافر کئی کر تا سو قتال کہے چھے دا کافران زور ختم شی دا مانا دا دیکھ ابن شندی گول لکی ہے چھے دا مانا اچانہ رکھڑے اس تا بیلم کی اچانہ رکھڑے وہ علامہ ہے کر اللباب اور تفسیر عاشور وغیرہ نشتا اور سر درو ہوئی دا تفسیروں سے رشتہ دیم نے دسارا اٹو الدفقل کو تبخانی نمونے لکلی معدوم رہ کتابوں نے دیمان سارا غوانم اختشی بس خالص کرے دا تما تفسیر کی لیا کو وضاحت سرولی کل زمون در معنی تائید اول صاحب لباب لکلے دمانہ کڑے جنگ کوئے ددی سرا ترلی بولے چھ زورا اور شے پدی واننے پزور سرا واننی تاسو در دین ساسونا شر کی شرط واقع نکی اللو باب تفسیر دے مشکی رہے زور تفسیر دے گئے دا مانا غری کرے دویم حدیث دی امام بخاری کتاب تفسیر کے ابن کثیر وغیرہ اوڑی ابن عمر صلی اللہ علیہ وسلم جنگ شروع دے تو لینا راضی قتال اگر یہ منگا دا کار دا قتال بکول دا نبی صلی اللہ علیہ وسلم پا زمانہ کی کلچی مسلمانان لگو سڑے با دین پا زور سراوڑے دلے کے دا
یفتن فی دینہ اور دیر کے بعد وجد دین نہ فی بمانداج لے من مزکا آئی بول عذاب اور کول پائے حدیث کی کر عذاب نے اور کول تکلیف نے اور کول عذاب نے بولے اور کول مان پاگے زور کو چی دے رہا اوڑی دا حدیث انصار درم قول دے دے ابن عاشور اغیدت فتنت نکرہ پسیاق دنا فی گیرا سمرا مانے چی تالہ دردی اور ٹوئے پکی داخل گیا دیکھ اسے تفصیص کہے چنان فتنو صرف شرک دے ہاں غوی غرب کی دارا چی فتنت المانا مومنان تا تکلیفونا ورکول کندل کول وحلتا کول مصفری کول نمالون و قرون نیستل تدید پارا چی مومنان فضور سر دتی نراو اوڑیم آغا مقصد دے اکارنا ایدے بارکی کر سلورم قول تفسیر نیشاپوری لکلے غرائب القرآن کے مانے دارا چی فتنہ دزید دزید داو چی مسلمانین وحل و تکلیفون ورکول سرے بولے چی بعض مسلمانان حبش و تا حجرت و گوبائے مدینے تا نمانے دار قتال کوئے تردی چی دیبانی زور اور شیطاسو او تاسو کو زیور زور سرد دزید نوانے رہی چرتا بینزم قول دے دا قرطبی اوئی فتنہ تا شرک تاوئی صرف شرک نا اور پسی ہوئی او حقا سیزونا چی تکلیفونا اور کول دی مومنانو تا داو صرف و فتنہ دن کی داخل دامانا بو حیانم لکرے ہو گیا شبکم قول دے زنگو دا شیخ القرآن رحم اللہ دا پیندے وہ مختوط تفسیر کے پاس زمانہ کی ہو اسی چاپڑ دا زمام کے بروت تھے دا تفسیر مراد دیکھ سفاری کے لیے تاکہ کفار مومنوں کو ایمان لانے سے نہ روکے اور زور سے ان کو کافر نہ بنائے نہ زور سے تگے بگے نہیں نکلے سکتے مر گئی غریب حوالہ اور کڑا دیکھ شور و شے شدا کم دے دی دا خواہاں دی وے پاگل ہوتا چرتا درس کرے گا قرآن والے ادا مارا خود زنگ مرگری لکھلے گا شاپور خان ہو سے دا زما پشان مانا لکھلے لیکن ماں آپ کو دس کیوں دی پینڈائی کی ناغما نے مشوروں کا کہنا چاہتا والی تفسیر شدہ لکھلی وہ ہم قول دے دا بقائی پا نظم الدرار کی آوئی چھ موجود نشی فتنہ چھ قدرت انہم ہمی مشرکان پا تکلیف دا مومنانو باندے اتم قول ابن عربی باحکام القرآن کی لکلی کفر کول مسجد حرام کے عبادت دبوتان اور مسلمانان پائے کے تنگول دتی دپارائشی ددی نہ وولیم دفر مقصد دے ددی ناڑول نہم قول تفسیر قاسمی لکلے دس خیانت گردی ظالمان چل تفسیر قاسمی مانے پسر ہونے کی لکلے اور دتے پٹکڑے خالص ماند زور اکڑیا الفاظ داغدائی للہ تکونا فتنتن للہ تکونا تقوین تقوین قوت ستو یفتنون الناس عن ربهم دید پارا چی قوت و زور دا کافرانو رانشی چی دائی پو جوانے خلق ددی ناڑی خلق بس زان پسی راولی شبا مو خوب با تفسیر بانی ردو لی کر ورہ پا تفسیر میں ردو لی کر لنگا مرگری مولانا اسحاق سے زمان تپوسنے اکڑے اللہ گوارے اسے مان تپوسنے اکڑے بلو دراغے وہ امان راو برد کی کتاب شور اکڑے میں اس مان تپوس کے بس وی تپوسنے کو مستان دیوی ندا درہ مخ کے کڑے زچی در مخ کے کم اب وہ استاخلک اگر کی تھا دادیا لامہ مندلے اور تصریح کرے پریوانی دادی پمخ کے دا زکا کو میں چھتا تفسیر چھرے اگر دنیا کی خوری کی دے پار چلا خوراول ختم شی خان ختم کی حضرت ابی علی کلی فتنتن لیر شی مانی دی دا غیر مخلدین تدا نری معلوم تراش ماں تا سورا جمع کرے
ناس دی بس قطر کی غوٹ کی ناس دے نیشت دے او عالم در بشاگردانو کشتا نیشت درشتا او دیخ پل رسالہ پاغ چلے چھو بس دائیو علامہ دے مالا بل راغلیو سلے والا دے روح نے سلے گئی موت اس دو اس بلکل سلے نکم دی سکے ان سے دس اس پی ایس آتری کر وہ نہ خیر رہی بھائی علاج جی میں نا کہ سو اس پی نہیں تڑلی گا دسولے دروغ ہے بیاس سوال نے پیدا کی گا کیا روغا کو روغا کو خیر دے خدا سے وہ کہے بل بس سموائے میں تو خواہ امیر سے بس سنوائے سو دا اس پی بس وائے تفسیر وانے سو ٹپو کے لگے دے لگا دا خوبا نور تفسیروں کی خود دین زیادہ غلطے منگا یو بدنگان تک دا غلطی ہو کی گا فین انتہا فلا عدوانا دا دوانا داشوا قتال کے وجہ دلی سرا دا دی دفارا چپاتی نشی زور دا کافرانو پا مومنانو او شیعہ دینو من غلبہ دا دین دا اللہ دین نبا مراسی علو الدین غلبہ دا دین ہم نے کسی لکھ لیے تو ظہور اور غلبہ دین مراد دا دین مانے کا کافرانی یہ وہ خلے کہ انچستا سو دین پہ غالب شیم بزور دن سڑے ناڑے اور دان سے آیت کے لئے پر سورت انفال کی بیار آگل ہے سورت انفال دائے پا پائے کی بیام دا سرازی آئے کہ وہی وقاتلوہم حتا لا تکون فتنۃ ویکون الدین کلہ للہ ہر تب یہاں مانا مان دالی کرے قتال کہے دے کافران سرا ٹول سرا حتا ترغ پورے حتا لگائے لا تکون فتنۃ چپاتی نشی شرک پر دنیا اوشی دین دا توحید تول بمل کنو کی دا اللہ دا باران دے تدبر ہوئی دا ضروری نہیں چھے وہ تفسیر دی نکلی کہ دعا ہے تنو کی دا فرق سن کرے دا کلہو دا وجہ میں کرے زدت دا کلہو وجہ راتا ہوتا ہے زدت دا کلہو نا لے ویل تاویل ہے ارد مقصد دے حتی غایا قتال بکوائے کوائے غسم کوائے تردے بولیش با دنیا کے کفر و شرک نہیں چ نہیں نٹو دن بدا اللہ شکر دیکھ کل لوگوں نے ویلے دیکھ صرف غلبہ مراد نو کمانا شدی دا قتال کا اولونا آیا دا شرک کا اولونا یا مومنان لرا دا فتنے آیا چھا اولونا فلا عدوان الا علی الظالمین نشتہ بس ہی زیادے کول مگرشتر بظالمانو اس عدوان لا لنا فی جن سراؤ لا عدوان مانا فی المال والبدن والعزت وغیرہا چھو مرشی دا قتال نا یا دا کفر شرک نا نمون کیا ظلم ہو لگو گا نہ پا مال کی نہ پا نفس کی نہ پا عزت کی دا دا لا تعد دون دیر عام دے سکر دا اسم نفی جنس سر راوڑے اللہ لظالمین مگر با کسانو بانشتر او دعائیں چھ سوک بظلم کی توبہ نو باسی ظالم از دیوا وچا کہے چھ قتال شروع کی بحرم کی ظالم دے دارگاہ ظالم دے چھ سوک توبہ نو باسی لکو برشتر دو فتنونا اللہ علیہم اولنے ظالمین کی خود دا بمنظر دا علت دے نشت عدوان اصل کی فرق دے نشت عدوان مگر پاغ شاوان دے چھ نمان کی دا کفر نا آغا سوک دے ظالم دے کر اشہار الحرام و بشار الحرام والحرمات و قصاص فمن اعتدى علیکم فاعتدوا علیہ بمثل ما اعتدى علیکم واتقوا اللہ واعلموا ان اللہ مع المتقین دے جملہ کی مطلب دے رہا قتال پر آیت کی خدا ادب دے بے اعتبار زمان مکی بے اعتبار المکان ولی پحیث و سقف تمو کی عموم دے زمان ہم ہوگا ہر زمانہ کی بھی سر قتال کا ہے
لیکن پشار الحرام کے مکہ ہے دا زمانہ دا مستثنا کے الشعر الحرام الحرام مصدر بان المحرم اما میش جانا غیر عزت ورکڑے رہے دا مفرد دے لیکن پمانت جنس دے پمانت جمع دے یو میش دا حرمت نا سورہ توبہ کی برائشی من ہار وادن حرم سلور میش دی دا حرمت اغسری ذو القیدان ذو الحجام محرم اور اس دو رجب ذکر یہ کہ مفرد افرادی معنی جنسی معنی مراد سلو روا سدا شامل شی ددی آیت سب میں نزول کم تو قولو یودا رسول الحدیبیہ کی فیصلہ شکان راتون کی کال نبراد ہے تو ذو القیدہ پمیش کے عمرہ بکو ہے مسلمان سر یار پیداش ماں ٹھیک دبل کال اب عمر آشو بزول قیدہ کی لیکن کدا مشرکان بے وفائی ہو کی اب امیر شبد حرمت ان بائی کی قتل سنگ کو سنگ بقتال کو بگی دیر کرائے جواب کی بل قدار بشپگم کا دجت بان مشرقی نے مکہ بزول قیدہ میش کے مومنان لڑا تو عمر روانہ کرو گا اوم کال والے بیا پدا میش کے عمرہ اکڑا بولے تو سلے دو وہاں دے دو جی ہدایت نازل شو بطور تو تسلے نبی و صحابہ کرام ہوتا بڑے کی بے تم اوسر شو اول سبب سرشو لگے دا سپاہی اشعار الحرام و بشار الحرام انتہا کو حرمت اشعار الحرام بےود انتہا کے شار الحرام بیزتی کو دا حرمت دم اشتے ستاسو دا طرف نہ قتال گولو دا پا سبب پائے وز دا بیزت دا مشرکانوں کے رئیش شار حرام بیزتی کرے دا کارپائی شروع کرے من خود دفاعی کار دفاعی جائز دا مانچ اور کرے چتوے مانو کی کنا چت سری دا مومنان و صحابہ و نبی دا مان پروس کا داسو پمیش کے پری میش کے عمرہ و نکڑا بند نکڑے دین من اکڑے گا خیر دے پری مخ پکے گا سکل عمرہ اکڑے گا عمرہ کو پمیش دا حرام کی راتون کی گالا دا بدل دا بالکل دا عمرے چ پمیش دا حرام کی ہو سکال سکال بند کرے خیر دے بلکہ اللہ ہو گئے وہ خبر رہے کہ اول تفسیر ہو رہے والحرمات قصاص دیکھیے قول دار سدا موقع بد پارا علت دے حرمات نہ مراد دے حرمت دشار الحرام جو میں والے ذکر کرے ذکر حرمت دمیش دے حرمت دمکی حرمت دے احرام حرمت دے عزت دردی سے حرمت کیوں نہیں کر دری بھی جتی وہ پشار الحرام کے نہ گائے حرمت آشی سے ہوئی چدائے عزت اغل عظیمی پہ مسلمان مان بیزتی رائے حرام ہی شران قصاص ان بھی برابر ہے اور مساوات تمخ کے معنی دے رشے ہوا یو مانے دادا والحرمات و قصاص اغا حرمتون پشپگم کا دہجت مانے چھ مشرکان ہوں برباد کریم قوم کال بانے دائے پورا بدلو آغا سرے شوان اگر بے حرمتیو کرتا سوی دا حرم نہ بن گئے خیر سکال قوم کال بانے دادی بدلو آغا سرے شی تسلی شوان دویم دار جندہ حکم تشریعی دے عام زمانوں پر انہیں متعلق صرف حرمت عام دے حرمت فی البدن و المال و العرض ہر عزت انسان کا بدن سر تعلق لری نفس سرا یا مال سر تعلق لری عزت سر تعلق لری وہ قصاص انتا ہے بدل والا ذات و قصاص
سمان ہم مسلمان دا اجازت دے جی چائے بھی عزتی اکڑا دا بدن اکڑا زخمی گز یا بھی عزت تک یا مال تیرا تختہ ہو دے تیرا بدلا رستے شکر ذات و قصاص فمن اتدا علیکم فاتدو علیہ بمثل ما اتدا علیکم دا اس نتیجہ دا ما قبل قصاص دا پارا بیانی تفریقی باعث سنگا بدلا بائی تاہی مانا کی نو چاہی چی اتدا اکڑا پتا سبانی زیادے ہو کو پتا سون تا سم زیادے ہو کے پاغا بانے خو صرف مقدار رائے چی پتا سوی زیادے کری فخبلا بدلوالے کے امکانی فخبلا نشے کو لے اتدا نو حاکم توائے رپورٹو کہہ بھی کہنا خیر رہے سی حاکم تا مشہور سوال ہے تچ بدل اخلی دا خو جائز دے گا دیتے فاتو دو ولے ہوئی اخ بدل آغاز دو جائز ددی جواب دارے چی دا ٹک دا تچ بدل اخلی نو دام پمانا لغوی کی عدوان تو دے گا و شرعان جائز دے ذکر فاتو دو دوئے دے عدوان مباح بل دیتا مفسرین مشاکلت بھئی مشاکلت مقابلہ لگے جزا و سیتن سیت مس رہا آئی تو طریقہ مجاز دے بے مثل شویری مماثلت عام دے پا مقدار کے مماثلت دے پا احوالو کے مزدہ مماثلت دے لگا میش کے مماثلت دو بلد الحرام کے مماثلت دو دائیں اب تازی نے کہہ بھائی تفسیر قرطبی نے تڑی تفسیر نکلے چاستان مال پزور و پزورم سرواغس نخپل حق نوالا کچا تا دا کنزل کڑی نو داغی جواب مثل سرور کام کسا چا بیزتی کڑی نو داغی مر بیزتی ہو کام لیکن وی ذریع پا بدا غصر کے با مور اپلاد سے کنزل لکے یا نور اولاد و رشتدار تو تازی دا آغوی کچا پتا بانے دروغ جو کڑی دا ظلم ان خلق کری کنے بفتان ہوئی دری زمانے چھتا پیم دروغ جوڑ کا تو دروغ نے جوڑا ہے چاہتا تا کنزل کڑی چھتا زائنی دے تو وہ تو زائنی نہ ہے بے افشادت پکار رہے بے مثل ما تدا علیکم پر ایک سوالو دا سے آیت دا سورت نحل پاخر کی راجی سورہ نحل باخر کے آج دے وی وین عاقب تم فاقبو بمثل ما عوقب تم وی کتا سنا سے تکلیف در گئی نو تاس مل تکلیف ور کے پشان دائے سی تاس لے در گئے رہے یو سچ پگی شاد ولا ان صبر تم لو خیر للصابرین او کا صبر ہو مکن خیر دے داڑے فائدہ دا پکی اتے ہوئے لیے خود صبر طرف سے ترغیب اور کرے دی آیت کے تو صبر ذکر بننے کرے جواب دار آغاز دعوت مقام دے دار قتال مقام دے دعوت سکے تقریر کے دس کے زنگ تو رس دعوت مقام دی کہ عظیمت دارے سے رخصت دارے سے بدلا ہنستے سے عظیمت دارے سے صبر کا ہے آئے کہ ڈیر پھیل اور دا قتال پا مقام کی خود دا رخصت نہیں چی خیر دے صبر ہوگا سزا مور کا قتال کی انتم کو کہا وَتَّقُوا اللَّهَ يَرَكَوْا اَيْدَا اللَّهَنَا احکامِ الٰہی و طاعت کوئے دا تجاوز و غیرہ و نزان ساتے وَعَلَمُوا أَنَّ اللَّهَ مَا الْمُتَّقِينَ ترغیر دے تقوات دا بیا یقین ساتے چا اللہ تعالی خاص مرگر دا متقیانو نمائیت اور تقوی مانی مخی تیرشی ہے